اولا سپارہ سورہ بقرہ 12 نمبر رکو. بسم اللہ الرحمن الرحیم. قل اے محبوب علیہ السلام تو فرمایا من کان عدوا لجبریل سوک چ دشمنی کوي جبریل لرا فإنه پس بیشک شانداد نزله اغنازل کړه دا کلام علی قلبک پزړه دستا ما هو باذن الله الله په اجازه سره مصدقا تصدیق کون کلمه بین یدیه د اخ کتاب چ دوی تر مخته وهدى وبشرى للمؤمنین قرآن ہدایت او زیرہ دے ایمان والو دے پارا من کان عدوا للہ سوک چ دشمن وی دا اللہ و ملائکته او دا فرشتو و رسوله او دا رسولانو و جبریل او دا جبریل و میکال او دا میکائل فإن اللہ پس بے شک اللہ عدو للکافرین دشمنی اعلان فرمائی کافران تا ولقد انزلنا الیک آیات بینات بے شک ضرور مون نازل کرستا طرف تا آیتنا آغا چواضح دی وما یکفر بها انکار نہ کیل دے آیتنا الا الفاسقون مگر آغا خلق چ بے حکم دے او کلما آیا ہر کلا آہدو چ دوی آہدو کی آہدن پا آہد کولو سرا نبذہو غزار ولو کی دے آہد فریقن یو جماعت منہم لدوینا بل اکثرهم لا یؤمنون بلکہ اکثر دوی ایمان نراوڑی ولما جاءہم رسول من عند اللہ پس ہر کلچ دوی خواتراشی رسول اللہ لجانبا مصدقا لما معهم تصدیق کون قید اخ کتاب چ دوی سر دے نبذا غزار اول کئی فریقون یو جماعت من الذین دعو خلقون اوتو الکتاب چاہتا چھ کتاب ورکلے شوئے دے کتاب اللہ کتاب وراء ظہورہم شاگانو دخپل رستو کانہم گویا کہ دوی لا یعلمون سا علم نلری واتبعو تابداری اکرلا ما اغس تتلو الشیاطینو چھ شیطانانو بویلو علا ملک سلیمان پا باچائی کے وما کفر سلیمان کفر نہ اکڑے ولیکن الشیاطین کفروا لیکن شیطانانو کفر اکڑلو یعلمون الناس السحر خلق تبع جادو خیلو وما انزل او اغچ نازل شو علی الملکین پدو فرشتو باندے بے بابل پخار دا بابل کے ہاروت و ماروت فرشتو ہاروت و ماروت باندے وما یعلمان من احد دی بیوتهم دا جادو تخیل نکول حتی تردے یقولا چودے دوارو بوے انما نحن فتنہ بے شک من خویو امتحان پتور باندیو فلا تکفر پس تو کفر مکوا فیتعلمون منہما پس دوی بخیل کول آغسنا دوارو ماچ آغسا یفرقون چ جدا والا رازی پدے سرا پیہی پدے سرا بین المرء و زوجہ پمائز دا خز او خاون کے وما هم بضارین به من احد دوی یو کستہم پدے جادو سرا ضرر نشیور کولائے تکلیف نشیور کولائے الا باذن اللہ مگر پا اجازے دا اللہ سرا ویتعلمون دوی بخیل کول ما یدرهم اغچ چاہتا ضرر نہ پہ ورکے گی ولا ینفعهم نہ چاہتا فائدہ ورکے گی ولقد او پا تحقیق سرا علمو دوی او پیجند لمن اشتراو اغچ دوی اخستل کول ما لہو چے نشت دوی لرا فی الاخرت پا آخرت کے من خلاق صلح سینا ولا بئس ما شرو به او سمر بد چا اخستل کوي پدے سرا انفسهم زانو نخبلو لو کانو یعلمون کچھرت دوی تا پتہ ولگی ولو انہم آمنو او کچھرت دوی ایمان راوڑی واتقو پریزگاری اختیار کی لمصوبت من عند اللہ خیر ضرور بدوی تا اللہ خواتا غور ثواب ملاوشی لو کانو یعلمون کچھرت دوی پوہشی.